السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی۔ ڄلوں تے نال نال تہاکوں ݙسیندے وی ڄلوں۔ سب توں پہلے تہاکوں ݙیواں بارش دا، موسم دا حال۔ شدید بارش ہے اسلام آباد دے وچ۔ محکمہ موسمیات دی توقعات تے انہاں دے جیڑھی پیش گوئی ہے، اوندے عین مطابق بارش رات وی وسدی رہ ڳئی ہے تے اڄ سویر دے بارش دا سلسلہ جاری ہے۔ تیز ہوا وی چلی ہے ہک ولا، تے نال وقفے وقفے نال بارش جیڑھا ہے جاری و ساری ہے۔ ایں توں علاوہ راجدھانی چوں چنڳی خبر کائنی پورے ملک واسطے، افسوسناک خبر ہے، بری خبر ہے۔ او ہے پٹرولیم مصنوعات دی قیمتاں دے وچ رات اضافہ کیتے۔ حکومت لڳ بھڳ 11:15 وڄے اعلان کیتے۔ وزیر خزانہ صاحب نے تے وزیر پٹرولیم نے مل کے پٹرول دی قیمت وچ 137 روپے، مطلب 138 روپے فی لیٹر اضافہ کیتا ڳئے تے ڈیزل دی قیمت وچ وی لڳ بھڳ اتنا اضافہ تھئے تے ڈیزل دی قیمت 520 تے پٹرول دی قیمت 459 روپے تھی ڳئی وے۔ ایندا امپیکٹ کیا آسی، اے ظاہر ہے پتہ لڳ ویسی۔ ہر شے دے وچ مہانگ ودھسی، کرائے ودھسن، کھاوݨ پیوݨ دی اشیاء دیاں قیمتاں ودھسن، سبزیاں دیاں قیمتاں، پھلیں دیاں قیمتاں، سفر مہانگے تھیسن تاں ظاہر ہے ہر شے مہانگی تھیسی۔ اے او امپیکٹ ہے جنگ دا، جیڑھی امریکہ ایران جنگ ہے۔ اے او جنگ ہے جیڑھی نہ اساں چھیڑی ہے، نہ ساݙی وجہ توں جنگ لڳی ہے، لیکن ایں جنگ دے متاثرین وچوں اساں ضرور ہیں۔ بلکہ ݙٹھا ونڄے تاں جنوبی ایشیا دے جیڑھے ٻئے ممالک ہن، ساݙے نال وسدے پئن، اتھاں وی ظاہر ہے امپیکٹ ہے۔ ویسے تاں پوری دنیا دے اتے آوݨا ہا، جیویں میں روز ڳالھ کریندا ہاں، تے ساݙے نال نال دے ملکاں دے اتے وی امپیکٹ آئے، اتھاں وی مہانگا تھئے پٹرول، لیکن اتنا مہانگا نہیں تھیا جتنا مہانگا پاکستان دے وچ تھئے۔ پاکستان دے وچ پٹرول سب توں زیادہ مہانگا تھئے۔ مطلب تساں اندازہ کرو جو پاکستان دے وچ پٹرول بھارت توں وی زیادہ مہانگا ہے، سری لنکا توں وی زیادہ مہانگا ہے، تے نال نال اللہ تعالیٰ بھلا کرے، پاکستان دے وچ پٹرول جیڑھا ہے بنگلہ دیش توں مہانگا ہے، نیپال توں مہانگا ہے، حتیٰ کہ افغانستان جیڑھا ساݙا ہمسایہ ملک ہے اور غریب ترین ملک ہے، جتھاں کوئی حالی حکومت ہی کائنی تے نہ ہی کوئی انہاں کوئی نظام منیا تنیا ہے، اتھاں وی پٹرول پاکستان کنے سستا ہے، لیکن پاکستان دے وچ پٹرول جیڑھا ہے او ٻہوں زیادہ مہانگا تھی چکے، اتنا زیادہ مہانگا تھی چکے کہ تساں اندازہ نہیں لا سڳدے۔ اے صورت حال احوال جناب پٹرول دی، تے ایندا امپیکٹ وی ظاہر ہے آسی اڳوں۔ 411 روپے دے قریب ہے اتھاں اپݨا پٹرول سری لنکا وچ پاکستان دے مقابلے، یعنی کہ سری لنکا ݙوجھا ملک ہے جتھاں پٹرول دی قیمت 400 توں ودھ ہے۔ باقی انڈیا دے وچ وی کوئی 258 روپے دے لڳ بھڳ ہے، تے ٻنہاں ملکاں دے وچ وی ایویں جیڑھی پٹرول دیاں قیمتاں ہن، او 200 تے 300 دے پیٹے وچ ہن، لیکن اتنا زیادہ مہانگا کائنی جتنا اتھاں تھی چکا۔ اے پٹرول دا حال حویلہ۔ باقی پارک روڈ انڈر پاس دی جیڑھی تعمیر ہے، او ݙکھیندا پیاں تہاکوں۔ البتہ بارش وی ہے، ظاہر ہے بارش دے وچ موسم خراب ہوندے تے رستے دے وچ وی مسائل ہوندن۔ ݙیہدے ہیں اڄ کیا صورت حال ہے۔ اے سامݨے انڈر پاس بݨدی پئی ہے۔ اے انڈر پاس ہے جناب، تے اللہ کرے کوئی رستہ کوئی سدھا ہووے، کوئی کار ونڄ سڳے۔ ڳیا پئن سواریاں، ڄل کے ݙیکھݨ دی کوشش کریندے ہیں۔ جیڑھے ویلے بارش آندی ہے تاں ول چیزاں تھوڑا جیہاں مسائل بݨدن۔ تلکݨ ودھ ویندی ہے تے اڄ وی تلکݨ تاں تھئی پئی وے، باؤ مارکا آہستہ آہستہ بسم اللہ کر کر کے ونڄݨا پوسی تے ݙیہدے ہیں کہ کیا صورت حال ہے۔